اب جی ہن پاساں ذرا چومین ہے نوڈلز وچ۔ اے جناب عالی نوڈل اسی بانے آں۔ بایا سا نا، او اسی چ میں بانا پیا۔ کیا سوس پئی گیا؟ ٹھیک ہے، ہن اسی جی مکس کرنے آں جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے نالو نال جناب تکو مکس کرنا پیا۔ ہائے، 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 ہائے۔ شکل تکو اس نی کس طرح چینج ہونی پئی۔ جیہڑے چسکے ہوسن نا، میں آنا کہ۔ ہائے۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ہوسو، اللہ پاک نے حفظ و ایمان وچ ہوسو۔ میں عثمان اعظم، تساں تکی رہے اپنا فیملی یوٹیوب چینل عثمان اعظم آفیشل۔ جی الحمدللہ جناب عالی ڈیلی ولاگ ہوئی گیا سٹارٹ۔ اج جناب عالی تساں کی انوکھی چیز جناب نے بھیناں بھراواں نی نظر کرساں۔ اج میں کیا بنائی رہیا؟ اج جناب عالی میں بنائی رہیا چکن چومین۔ اج نی جناب ویڈیو مس نہ کرے، اج نی ویڈیو ماڑے بھیناں بھرا کی لگسی بڑی سوہنی۔ جیہڑی جیہڑی اساں چیز نالو نال بنانے جاساں، دسنے جاساں کہڑے کہڑے انگریڈینٹس اسی پینے۔ تو ہن آئی جو جلنے آں چومین بنانے آں، تو جنہاں بھیناں بھرا ماڑے چینل کی سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کرو تاکہ جیہڑی وی اساں نویں ویڈیو لاں بر وقت تساں کی ملی سکے۔ ہن آئی جو بنانے آں تو تساں نال کرو انجوائے۔ جی ماڑے دوستو، جناب عالی ولاگ سٹارٹ ہوئی گیا۔ جناب سے دسیا سا کہ اساں چومین بنانا شروع کرساں۔ اے جناب عالی بسم اللہ کرنے آں، بسم اللہ الرحمن الرحیم۔ اے جناب عالی چکن آندا وا، اس چکن کی کٹنے آں کیوب نی شکل وچ کہ کس طرح اساں کٹساں۔ اے نالو نال تساں چیک کرواساں بھیناں بھرا کی کہ کس طرح اے کٹی رہیا۔ اک ماڑی چھری ماشاءاللہ بہت اچھی ہے۔ اے چیک کرنے جو جناب عالی۔ اے میرا شہزادہ بیٹا عاقل عثمان بھی آ گیا میرے ساتھ، مائمہ بھی ہے میری شہزادی۔ کٹنے کٹنے نی۔ تے اے جناب عالی بناساں نا اج چکن چومین۔ تے او نالو نال تساں دساں کہ کس طرح بنسی۔ عاقل کھیلنا پیا جناب، نکے انجوائے کری رہے نال۔ اے تکو بوٹیاں میں نالو نال کٹنا پیا، اے سارا سسٹم سٹارٹ ہے۔ تے جناب عالی ہن اے چوزا شوزا سارا کٹی گھننا نا۔ تے اس تو بعد جیہڑے جیہڑے اگلے مرحلے ہوسن نا، تو او تساں چیک کرواساں۔ اے ماڑے دوستو، جناب عالی سٹارٹ کیتا سا چکن وغیرہ تکو کٹی گھدا۔ تے اے جناب عالی اسی جیہڑے جیہڑے انگریڈینٹس پیسن، اسی پیسی جناب سویا سوس تھوڑا جا۔ اے جناب عالی سویا سوس اسی پائی گھدا، ٹھیک ہے۔ اسی جناب عالی 1 ٹیبل سپون پیسی جناب سرکہ۔ اے جناب عالی سرکہ پائی گھدا۔ تے اسی بعد جناب عالی اسی چ پیسی بلیک پیپر، یعنی کہ کالی مرچ۔ اے جناب تکو بلیک پیپر وغیرہ پائی گھندے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے اس کی کرنے آں مکس انہاں چیزاں کی۔ اے جناب عالی، اے ہوئی گیا مکس۔ اے جناب عالی میرینیٹ ہوسی تقریباً 30 منٹس۔ اس کی جناب ہن رکھنے آں اس کی فریج چ جناب عالی ادھا گھنٹہ۔ تے اس تو بعد جیہڑے نالو نال اس کی جناب جیہڑے جیہڑے اساں سسٹم کرساں نا، تے او اساں چیک کرانے تے ملنے آں بعد وچ۔ ماڑے دوستو، جناب عالی چوزا میرینیشن ہوئی گیا۔ اے اسی جناب عالی بایا تھوم تھوڑا جا، ٹھیک ہے۔ تھوم پانے تو بعد جناب عالی اسی چ ہن باساں اساں چوزا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے جناب عالی اسی چوزا پانے آں، اے فرائی شرائی کرساں نا ہن۔ اے چوزا میں بانا پیا اس نے اندر۔ میرینیشن ہوئی گئی۔ ہن اس کی لانے آں جناب عالی، اس کی ہن فرائی کرنے آں تھوڑی دیر۔ اے نالو نال چیک کرنے جو اے جیہڑا فرائی ہوئی رہی سی نا، تے اس تو بعد جیہڑی سی جے ویجیٹیبلز وغیرہ پینیاں نا، تے او وی باساں، تے نالو نال تساں وی انجوائے کرنے جو۔ تے جناب، ہن اس کی کری کنا فرائی، فرائی کری کنا اس کی، تے اس تو بعد جناب تھوڑی دیری بعد ملنے ہیں۔ جی ماڑے دوستو، جناب عالی چوزا کری کنا اساں فرائی، تے اس تو بعد جناب عالی جیہڑے اسی سوس پیسن نا، تو جناب اس چیک کرانے اس وچ کیا کیا پیسی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے جناب عالی اس وچ پیسی گارلک سوس، ٹھیک ہے، گارلک سوس پئی گیا۔ اس بعد جناب عالی اس وچ پیسی گرین چلی۔ اے جناب اسی گرین چلی پئی گیا۔ اس تو بعد جناب عالی اس وچ پیسی اے سرکہ پئی گیا۔ سرکے تو بعد جناب اس وچ پیسی اے سویا سوس، سویا سوس پائی کندا۔ پھر اس وچ جناب عالی حسب ذائقہ جناب عالی اس وچ پیسی نمک، ٹھیک ہے، نمک پائی کندا، نمک پائی کندا تے اسی تھوڑی جی پیسی چینی۔ اے جناب عالی چیزاں ساریاں پئی گیاں، ہن اس کی مکس کرنے آں۔ اے جناب عالی جیہڑا سارا سوس آ نا چاؤمین، اے چاؤمین سوس تیار ہوئی رہیا۔ میں آنا کہ اج جیہڑی چس میں کرواساں نا بھیناں بھرا کی یاد رکھسو کہ واہ چوہدری عثمان کہ تو کس طرح ہنڈیاں بنانا ہے، واہ واہ قسم نی انشاءاللہ ہنڈی بنسی۔ اے جناب عالی سوس تھوڑا جہا گھٹ ہے، تھوڑا جہا اسی ہور پانے جناب عالی گارلک وغیرہ تھوڑا جہا، کہ تھوڑا تھوڑا جہا۔ کیا اسی سوس، اسی ٹماٹر وغیرہ کوئی شے نہیں پینی، اسی ایسی اس نی سوس وغیرہ پینی، تے جیہڑی سبزی پینی بس او۔ ہن اے جناب عالی، اے تیار میں سوس جناب عالی تیار ہوئی گیا۔ ٹھیک ہے۔ اے تے گو آخر عثمان صاحب جناب عالی اج کھلتے۔ ہیلو۔ اج کھاچو؟ کیا کھاسو؟ سوس کھاسی۔ اے یہ بہت مرچیں ہیں۔ اے جناب عالی، اے انجوائے کرنے بس تکو دیسی ماحول تے مٹھے چول۔ تکی کنو جناب بجلی کونی۔ ایک انہاں کلا پرسوں نا لوڈ شیڈنگ آلیاں مرنے جوگے اتنا جان تپائی ونے نا کہ جناب عالی برانڈے بجلی ہے کونی، یو پی ایس وی بند ہوئی گئے۔ اے جناب عالی باہر بیڑے نے بیٹھے ہوئے، امبے نی چھامی تے جنگلی توتے نی چھامی تے بیٹھے ہوئے آں۔ اے سوس تیار کری کندا۔ تاں ہن اندر جلے کچنے تے جیہڑے جیہڑے ویجیٹیبلز تے دوئیاں چیزاں او سب چیک کروانے۔ جی ماڑے دوستو، جناب عالی سوس بنی گیا۔ سوس تو بعد جناب عالی میں آئی گیا کچن وچ۔ کچن جناب عالی ہن بالیا چولہا۔ ماڑی ماچس کدھر گئی؟ اوئے مڑیو، میری ماچس مل گئی۔ اے جناب عالی بالنے آں چولہا۔ چولہا بلی گیا جناب۔ تے اسی بانے آ تکی کنو کہہ کہ اسی جناب بند گوبھی ہے، شملہ مرچ ہے، تے اس تو بعد جناب عالی کیرٹس، گاجراں۔ اے جناب ویجیٹیبل ہن ساریاں فرائی ہوسن اتھے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے جناب عالی ویجیٹیبلز اس کی میں ہن وچ بائی ہوڑیاں۔ ٹھیک ہے، اے ہن تقریباً 5 تو 6 منٹ جناب عالی اس نے کی صحیح فرائی کرساں۔ اے جناب گلسن۔ اے جناب عالی تکو ہن جناب عالی ہن فرائی ہونا ہن شروع ہوئی جاسن۔ تے او جناب فرائی کری کناں نا، اس تو بعد جیہڑے مرلے نا، جیہڑی چیزاں ہور باساں، او ساڑے نال چیک کرواساں۔ ماڑے دوستو، ویجیٹیبل جناب عالی فرائی ہوئی گئی، تے اسی چکن نو دوبارہ پایا، تے اسی جناب عالی ہن باساں جیہڑا چومین ہے، نوڈلز میں جیہڑے کیتے سے، تے او جناب عالی اسی پیسن، تے جیہڑے سوس وغیرہ سے نا، او باساں اسی چ۔ اے جناب عالی نوڈل اسی بانے آں۔ ہائے ہائے۔ اے مکس کرساں نا جناب عالی، اور تے کھانا نا۔ ایک منٹ، تے پک اے یار۔ اے کم بڑا اوکھا ہے، اے والا۔ اے جیہڑا اس کی مکس کرنا پینا۔ ہر سبزی جیہڑی ساری پئی وی نا۔ اوہو، ماڑی موٹی پئی وی نا۔ کوئی گل نہیں۔ چھوٹے چھوٹے دیشوں میں بڑے بڑے کام ہوتے رہتے ہیں۔ ہن اسی جناب سوس بانے آں، جیہڑا سوس بایا سا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے جناب جیہڑا سوس میں بایا سا نا، او اس وچ میں بانا پیا۔ اے سوس پئی گیا۔ ٹھیک ہے، ہن اس جی مکس کرنے آں جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے نالو نال جناب تکو مکس کرنا پیا۔ ہائے، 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 ہائے۔ شکل تکو اس نی کس طرح چینج ہو گئی جی۔ جیہڑے چسکے ہوسن نا، میں آنا کہ۔ ہائے۔ اے تکنے جو۔ اے جناب، اسی میں سارا چاؤمین بائی اڑیا۔ ہن اس کی جناب 2 منٹ کرنے، جیہڑا سارا تیار ہوئی رہسی نا، تیار ہوئی رہسی، تاں اس تو بعد جیہڑے سسٹم ہوسن نا، نکا ماڑا روئی پیا، کوئی کسے وجہ تے کوئی مسئلہ نہیں، خیر ہے۔ تے ہن جناب ملنے آں تیار ہوئی، جیہڑا تیار کرساں، کھاساں تے پھر تساں دساں۔ جی ماڑے دوستو، جناب الحمدللہ، جناب عالی سارا چکن چاؤمین تیار ہویا۔ پر واہ واہ گرمی وی سی، تے جناب نالو نال ساری تساں کوکنگ دسی۔ تے جناب عالی گرمی تساں پتہ کہ بڑا ہی کم خراب ہونا، اک بجلی مرنے جوگے، اے اساں نے پچھے پئی کہ بجلی بار بار کھڑنے۔ تے جناب عالی بیٹھے ہوئے چھامے، تے جناب عالی اے کھانا میں نال بھیناں بھرا کی بنایا، تے ظاہری گل ہے کھائی تے وی دسنا پیسی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے جناب عالی چاؤمین بانے آں، اس کی کرنے آں ٹیسٹ۔ بنایا بھائی، انشاءاللہ مزے نال بنتا، بے فکر ہوئی جاؤ۔ اے جناب عالی بائی کدا، اس کی ہن ٹیسٹ کرنے آں جناب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ واہ، زبردست، ماشاءاللہ، بہت ہی پیاری ڈش بنتی ہے چکن چاؤمین۔ اے ماشاءاللہ کہ تساں پتہ ہے، اے وی چائنیز ڈش ہی ہونی۔ تے اے سارا تساں تکی دا، امید کرنا کہ اج نا ولاگ ماڑے بھیناں بھرا کی لگسی بڑا سوہنا۔ اگر زندگی وفا کیتی، جلد اک نئی جگہ، اک نئے ولاگ نال جناب تساں سامنے حاضر ہوساں۔ تب تک اپنے میزبان عثمان اعظم کی اجازت دیسو۔ اللہ سوہنے نے حوالے۔